Salut tout le monde, on se nage chapitre 21, Candide. Radin Choufou, Kim El-Ada, les personnages ou les événements de ce chapitre. Voilà qui Radin Dirouach là, chapitre 20. Alors, chapitre 20, Candide et Martin se trouvent dans un vaisseau. Je suis là, mais Candide et Martin, quand on fait le vaisseau, on fait Safina, et discutent. Ou quand nous quittons à propos du bien et du mal, quittons le khair, et assiste, on réhydro, à un combat entre un vaisseau espagnol et un autre hollandais. Réhydro, le vaisseau espagnol, et un autre hollandais, le vaisseau espagnol coule, il y a des rares, le vaisseau hollandais. Le vaisseau hollandais, Safina l'Hollandia, il y a des pirates, les insubs, Candide, Suriname, pour d'aller le 15 de flux. Alors, chapitre 21, donc on a la phase chapitre, Candide, on a le titre et l'unwan, Candide et Martin approchent des côtes de France et raisonnent. Candide et Martin, donc ça forme l'Amérique latine, Suriname, où j'ai le France à Bordeaux. Et là, fin du chapitre, il approche les côtes de France, le Sawahil français, et raisonne. On aurait dit Nakhcho, on aurait dit Khitab, on aurait dit Nakhch philosophie, mais bien Candide et Martin. Alors, les personnages, donc les personnages fin du chapitre, donc on m'a Candide et Martin, donc Candide et Martin, fait le vaisseau Safina, Retskelmo, alors Candide, donc le héros de l'histoire, la bataille d'El-Qissa, Martin, un savant, que Candide rencontre au Suriname, Martin, Suriname. Donc, Martin, il a le Pangloss et Kakombo, Candide. من الشابتر الاول من تطرد من داك لو شاتو من القلعه تلاقى من بعد بونغلوس وتلاقى من بعد بكاكومبو. هاد الجوج ديال الشخصيات كانوا كيعطيوه النصائح. دابا غيتلاقى بهاد مارتان في سورينام، هو اللي غادي دابا غيرافق كونديد وغيبقى يعطيه نصائح. دونك بويسك هو ستان سافون بما انه عالم، فغيبقى يجاوب على الاسئله والتساؤلات ديال كونديد. الوغ لو ليو، دونك المكان ديال هاد الأمكنة اللي كدوز فيهم الأحداث ديال هاد الشابتر، هو في لي كوت فرونسيز، في السواحل الفرنسية، دونك في لي فيسو، في لو فيسو، في ديك السفينة. وفي الآخر ديال الشابتر غنشوفو أن كونديد مع مارتان غيوصلو لبوردو، اللي هي واحد المدينة فرنسية. ألوغ لو فيسو دو كونديد و مارتان سابروش، هاد الفيسو ديال كونديد و مارتان سابروش دي كوت française, Candide demande à Martin, donc Candide demande à Martin s'il a déjà visité la France. Il est sous l'eau déjà Zar France et Paris. Martin répond en décrivant Réjaubou Martin, bien Michel France ou Desberis, ou décrivant Réosflé la mentalité des Français, réussir la qualité des Français. Il y a Voltaire le catib, réussir le débat entre Martin et Candide, ou radi critiquer, radi intaqad le France ou le Français ou la qualité française. Fadik l'oukita. Il raconte ensuite ses aventures. Donc, ad Martin, réaud le Candide, elle a les aventures d'Yelo, elle a le Mouramaras d'Yelo à Paris, où il a été volé. Il se barise, fin tsarq, tsarad le sariqa. Et emprisonné au Tim Sijn Diallo. Donc, Martin, le vaisseau, Safina, réaoud le Candide à la Ziara Diallo France au Beriz, au Beriz, il t'arrête fi al Sariqa, au t'arrête le Sijn. Et où il a connu toute forme de canaille. N'a régulé un nom, arf, jamais un noir les canailles, jamais un noir l'aurad. Et n'y n'y a, had Martin, qui est un الباريز كينتقد فرنسا. باريز يعني اللي هنايا من خلال هاد مارتان فيها الظلم، فيها السرقة، حيت قالنا إلا إيتي فولي، إلا إيتي أمبريزوني، تم سجنه،
او الى كوني توت فورم دو كاناي، وان تعرض لجميع انواع الاوغاد، تتعرف عليهم، تتلاقى معهم، ونصبوا عليه اتتها. دونك هنا كما قلنا، هنايا واحد لا كريتيك، واحد الانتقاد، لا كريتيك دو لا سوسيتي فرونسيز اي دو لا سوسيتي باريزيان. لا سوسيتي هو المجتمع. هنايا فولتير اترافير مارتان، عبر هذه الشخصيه ديال مارتان، كينتقد فرنسا، الفرنسيين، باريس، والعقليه الفرنسيه. مارتان دي لو بلو غران مال دو لا فرانس. غيقول غير لو مال على لا فرانس، يقول حاجه قبيحه على فرنسا، غيوصف فرنسا بشكل قبيح. كانديد اكسبليك كي سو فيش دو ديكوفرير سو بيي. كانديد غيقول ليه انه ما مهتمش يشوف فرنسا ولا باريس، سورتو من بعد ما كانديد شاف لي الدورادو. شفنا ان كانديد ملي شاف ديك الدورادو، داك المكان اللي كان فيه الديمقراطيه وفيه الناس محترمين بعضياتهم اتسيتيرا، يعني ما بقاش كيبان ليه انه كاين شي مكان افضل من هاد الدورادو، انه كاين شي مكان انه يستحق يزورو. هنا علاش كانديد هنا عندنا اكسبليك كيل سو فيش، انه لا يهتم دو ديكوفرير سو بيي، هاد البلد اللي هو لا فرانس، اي كو لا سول شوز كي لو امبورت، الحاجه الوحيده كي لو امبورت اللي كتهمو، اي دو روتروفي كونيغوند، هو انه يتلاقى بكونيغوند ا فينيز. شفنا قبل ان كونديد طلب من كاكومبو يمشي لبوينوس اير في الارجنتين، ويجيب كونيغوند ويتلاقى في ايطاليا في المدينه ديال فينيز. كونديد كيستيون مارتان، دونك باقي هنايا كونديد دو مارتان في لو فيسو، في هذيك السفينه. كيستيون غيسول مارتان سور لوريجين دو لا تير، على الاصل ديال الارض، كيفاش تخلقات الارض. سور لا فيناليتي دو موند، على الغايه من الوجود، الغايه من الخلق. يعني هنايا كونديد كيطرح على مارتان اسئله فلسفيه. سور لي زامور بيرفير دي دو في زوريون، بغي يسولو حتى على هذوك لي دو في اللي شفنا فاش كان كونديد مع كاكومبو في امريكا اللاتينيه، وقتل واحد جوج ديال لي سانج حيت كانوا تابعين واحد لي دو في. ومن بعد اكتشف ان هاد لي دو في عندهم دي زامور او بيان غولاسيون دامور افيك لي سانج، هذيك العلاقه ديال الحب اللي ما بين هذوك لي دو في مع لي سانج، افيك لي دو سانج. سور لو كومبورتمون دي زوم، غيسولو على السلوك ديال الانسان والتصرفات ديال الانسان. يعني كونديد كيطلب استفسار على الاصل ديال لو مال، الشر، اي لو بيان، والخير في الانسان. كي سون تروتو، يعني التصرف ديال الانسان اللي كيتقاتل، لان شفنا كونديد حضر بزاف ديال الحروب والمعارك. في الاول حضر داك لاكار ديال لي بولغار، فاش مشى البرتغال حاولوا انهم يعدموه، هرب من القتل في امريكا اللاتينيه اتسيتيرا. سور لا ديفيرونس اونتر لي زومان، وعلى الفوارق والخلافات ما بين الانسان وما بين البشر. دونك في هذا الشابيتر دونك عندنا بزاف ديال لي كيسيون فيلوزوفيك، اسئله فلسفيه اللي كيطرحهم كونديد. Alors, ensuite, Candide, il demande à Martin, Rétlop Martin, si selon lui, les hommes ont toujours été mauvais. Et Candide, Rétlop Martin, si les hommes, ou l'insan, le bachar, ont toujours été mauvais, ou je dis ma cano, qbah, yani, ben, c'est pas Candide, yani, had chill li hacho, يعني كيبين لي ان الانسان سيء فيه الشر. هنا كيتسائل واش الانسان كان دائما شرير، كان دائما كيميل للشر والفعل الحوايج القباح. لا ريبونس دو سافون، الاجابه ديال هذا العالم اللي هو مارتان اكلير، واضحه. شنو يقول ليه؟ يقول ليه لي زوم نون جامي شانجي، الانسان ما عمره تبدل. يعني الانسان اللي عليه الوضع اللي عليه الانسان الحالي، ولا في هذيك الوقيته ديال كونديد مارتان، هو نفس الوضع اللي كان عليه الانسان من قبل. يعني الانسان ما تبدلش، يعني الا كان موفي راه تو الا تي توجور موفي. alors à la fin de ce dialogue، في الاخر ديال هذا الحوار بين مارتان et كونديد، les deux hommes arrivent enfin à Bordeaux. هنايا كونديد مع مارتان غيوصلوا اخيرا لبوردو في فرنسا. دونك في هذا الشابيتر 21 شفنا ان الجزء الكبير فيه هو مارتان كيتكلم على
les aventures Diallo, ses aventures Moramar Diallo à Paris, Belize et en France. Alors, il critique la mentalité des Français, rien des Français, rien la société parisienne, Mouchemet, Belize. Rétablir le candidat, elle a le bien et le mal, elle a le char ou le khair, elle a l'origine du mal de l'homme, rétablir le char ou le khair. Le résumé ou les événements, Ahmakin, chapitre 21, chapitre 22, Ranchoufou, Schneuka, Martin et Candide dans la ville de Bordeaux. Schneuka, Candide, Martin, au sol Bordeaux. Au candidat de Nia Anahum Fil Venise, Bacharet Lakab Kunigond, Ranchoufou, Schneuka, chapitre, magie, Inch'Allah. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.